السلام علیکم، امید مونم هر کجا باشین جور و خوش باشین. امروز مو بیکڈ ونگز دو قسم شی تیار مونی، هلدی استه، سویٹ چیلی ساس قد گارلک ساس، بسیار آسان استه. منی یک باول سفید سرکه، سویا ساس، نمک، وایٹ پیپر، ماس، تمام شی یک جای خوب صحیح میکس کده، منی شی لسن ادرک پیسٹ هم میدازین اور چاینیز نمک هم، اور 1.5 گھنٹه بیل. اوون را بری 180 ڈگری از اول گرم کده بیلین. آلی تمام ونگز را منی ٹری انداخته شی را برای نیم گھنٹه بیک. منی پین از اول آیل بیزین، لسن ادرک پیسٹ شی بیندازین، از بعد ما سویٹ چیلی ساس انداختم، یک لحظه شی را شور داده پخته کدم، بزی بعد ونگز را انداخته خوب صحیح شی را میکس کده پخته کدم. سویٹ چیلی ونگز تیار شده. بله گارلک چیلی فلیور والا منی آیل، لسن ادرک پیسٹ، بس گارلک چیلی در کم شور داده، ونگز را قد شی قاطی پخته کدم. اینالی خوب مزه‌دار دو فلیور چکن ونگز تیار، سویٹ چیلی قد گارلک چیلی. بسیار ایزی اور هلدی ریسیپی استه، اولادا بسیار د شوق موخوره. امید مونم که ریسیپی خوش شمو آمده باشه. اگر د چینل ما نو آمدین خو ضرور سبسکرایب کنین. تا دیگه دفعه را مر اجازت بدین. خدا حافظ.